نحمده ونصلي على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا اله الا الله محمد رسول الله قرة عين بك يا رسول الله صلى الله عليه واله وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله قبل صدق رام عزیز طلب آئی دے اللہ پیتھی قرآن تھراپی تے بے محمدی صلی اللہ علیہ وآلہ وسلم دے روحانی علاج دے سلسلے دی نشست ویچ بچے آدھے سینے دی بلغم اور ٹھنڈک دا علاج دا سنے میتھی دے پتیاں ویچ تین عدد لونگ ادھی چمچی جائفل دا پاؤڈر گرینڈ کر کے صبح و شام بچے آدھے سینے دے اس پیسٹ دا لیپ کر دے رہو اور ایک گھنٹہ بعد اور صاف کر دیو مسلسل عمل کر دیو انشاءاللہ بچے دے سینے دی بلغم بھی جڑی وہ باہر آ جائے گی اور سینے ٹھنڈک بھی جڑی بچے دی وہ ٹھیک ہو جائے گی اللہ سونے دی عظیم و شان بلند بار کا دل دی گہرائیاں دعا ہے کہ اللہ سونے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ بلا انتہا تمام بیماراں نوں شفائے کاملہ عاجل عطا فرمائی اللہ اکبر کبیرہ وما علینا الا البلاغ المبین